እቲ ትግርኛ ናብ ሓደ ክመጽ ኣለዎ ዝብል ስነ ሓሳብ ንቕበሎ ኢና ግን ትግርኛ በይኑ እንተኮይኑ በይንና እንተኮይናሲ بتقرأ وجن زلنا ون بتأثر توم كانت حبرة سب كان الناي وعلم بيتسب كل شيء خديا دحوري إحنا ريسورس ناس انتي خونس حاسبكم دخون تزارنا حجي نسوهم إزيسي حسبته لمبر متيركا ارتراها قرية ارترا دمنا كفلنا لعبوتاتنا نبحري لهم تسوي نبحري لما يتسوون يوم نسوم وريدهم من نت أنت تقاليسهم حاجر خهلهم يوم تقاليسهم نبحري لزموتي ارترا ويلا أنا بفضل أيناي بحري أيناي من يحدقكم نيرو بحري لكم تواجهكم بحري لا تواجه زبها لكم هاجر كوين غانير خاص قل بحر خالي سبزم محضرون أنت نيرو نت بحري الكم مسوات تخفليهم نسوهم هاجر ينوركم من إرترات بها الهاجر نقطهم تسويهم تودي تقاليسكم 4 نتين نبحري لنا عينا ميتنا أتاتو مسوات مسبق أبغللنا قرقوه نبحري لنا عينا ميتنا ولو صنيح لكم كأنو قوتاتنا ميتنا خطولنا يقوم سلازي احنا انتين نسارب لنا بحرسي عفاري عفار كأن ولا بتاريخهم لوسي تبهال على إثيوبيا تاريخ 3 مليون عامت زجبرات عصمي ناي 17 زترخوا اللي طويل استزربا يعني تقريني اخذ بهال ويكعبزي انتي زبهال بدينا هذا بز ناي كنسا قال ملز بهال سمعي فلت معنا اب تاريخ هيسترخ الماركلنا إثيوبيا اب عفاري ترخيو ناي دق سبات زرعي اب كل العفار ترخيو لوسي تبهال 3 مليون عامت زجبرات الى ما بيرومنا ممهرنا انت خد نقوركم من هنا حجي دحر كاسي عفار سي حجس كم يجركم تحاسبوا لكم مثلني تقريا تزاربوا لهم زبات بتعم زسحا نسي نسخم كمان نقيحكم سي عفارس كم زي نقح زي فلت قال ملا زي نسخم شت ارنياتات زي قال عفار ቋንቋ ለሚዱ ናትካ ትግርኛ እንዳተዛረበ ናትካ እንዳሰዓሰዐ ጽቡቅ ገይሩ ፈልጠካና ንስኻ ግን ዓፋር አይትፈልጠና መዛሕትኩም ትግርኛ በቃ بدع ጥራሕ ዘይልኩም ብራ ይንበር ዓፋር ሕጂ ልዕሊ ትግርኛ ይስዕስዕ ትግርኛ ልዕሊ ትግራዋ አየ ዝብል ልዕሊ ትግርኛ ተዛረብስ በደንብ ይስዕስዕ አዋልዶም አወዳቶም ትግርኛ ኦፍኮርስ ያ ፈልጠና ልካ ያ እኮ ይዛረቡ ምክንያቱም ምንታይ ንሶም ከማኻቶም አይኮንን ጸበብቲ ቋንቋ ምኽአል ማለት ናይቲ ሕብረተሰብ እንታይ ዓይነት መጻኢ እንታይ ክፍጡ ስለዝደልዩ ቋንቋ ትግርኛ ይሰምዑ ይስዕስዑ ሞር ንትግርኛ ክብረ ኣለዎ ንስኹም ግን ክትናእስዎም ዕድመ ልክዕኹም ዓፋር ጣልጣልዩ ዓፋር ጨናዊ እዩ ገለ እንዳበልኩም ማለት እዩ ዕድመ ልክዕኹም ከዓ ክትልሙኑ ክትብተኑ ክትስዕስዑ ኣብዚያ ኣስተጋጊኺ ጓራያ ኣብዚያ ኣስተጋጊኺ ኣነ ዓፋር ኣይፈልጥ ሕጂ እንታይ ድመሲል ጓራያ ሓፍተይ حجي تا ستيريوتايب زبهال ነገር አለ ኮም ትገብርለኸ ستيريوتايب ማለት ሕጂ በሐፈሻሲ ንዝኾነ ኮምዚ ኢልካ መግላጽ ማለት ሕጂ ንህዝብ ዓፋር ገለ ድንዕቁ ሰባት ገለ ክህሉ ይኽእሉ ካብ ትግራይ ይኹን ኢቭን ካብ አምሓራ ይኹን ዋላ ካብ ኤርትራ ማለት ሶ ኮምዚ ይኹም ትብልዎም ገለ ትብል ሕጂ እዚኣ ጌጋ ምናልባት ነቶም ኮም ኢሎም ዝንዕቁዎም ዘናእሶም ሰባት እንድሕር ሃልዮም ንዕኦም ኮም ንበሎም በር ትግራዋይ ንዓፋር ይንዕቂ ዝብል እምነት የብለይን ኣነ ዓፋር አጸቢቕ ስለ ዝፈልጦም ኣብ ሰራዊት እንዳሃለኹ ዋላ በዛ በዓላ ገለ ሽኸት ማለት ይክኸል ንዓይ ሕጂ ሎማ አንተ አንተውን ወዓለው ኣነ ኮ ላይቭ ዘኸተትኩ ኮ ብዛዕባ ዓፋር ክዛረብከ ንዓይ ትግራዎት እንተናዲደዮም ኮ ጨናዊት ዓፋር ጣልጣሊሎም ከም ጸርፉን ንዓይ ዓፋር በሓገር በጻዓፋ ስለዝኾንኩ ኖ ስድታት ኮይኖም ዘይኮነሲ ትግራዋይ እንዲዩ ዞም ዝዛረቡ ዘለው خنقرك هذا تقراوي كوني خلو سد تقراوي يلندي سد تقراوي كهلو يخلو كلهم ديم سدتات حجز بوليتيكا تفلل غاس نسخس كورو متولي دخلت خون تقل كاب زخنا ناتكا انت شنو مريت كاي تولدين خغن كم زي حجز تقراوي لصريف كان اخ صرف يكون انت تقراوي مالت من نتخايو ግን ንሰን ግን ዓፋርስ ከም ጸርፍ ገይሮም ሓስብዎ የናአስዎ ነቲ ዓፋር ድሓርካ ትፈልጥ ኢኻ ዓፋርሲ ኣነ ለማን ዓፋር ይፈልጥን ስደተኛ ዓፋር ይፈልጥን أبن عفار كيدو شاهد شيء تقرأي جن يفلت إيه أبن عفار قالوا حزو شيء جن تقرأي يفلت أنا عفار جن تقرأي ماتيو أنت رخوي حكمنا ويزوخنا نجار غير كخيط خلي من رأي يفلت قالوا شيء رأي يفلت زوخنا نجار خجب رأي يفلت أنا بعد يزغمت حدث كم يجير خاخ مزيخ ودا دروسي كم زعنا سنة حساب زلهم سباتي واي يومكم وزم راسه يا أنا سمعت يردك إن حجي مالتي سي حستي مسك حنتك زي ما
ذا أجندة ما لا خالي توستوا لهم هميدي تا أجندة لا خالي توستوا لهم تازي أنا رتان تنتواجعي عفيم توا عفي كلتنا سينا نورمال قدلنا نواقع نيرنا قدمي سينا بزعانا تقرأي نير مجمرة بوليتيكا نير دحري لا غلداتنا دحري عفيم ساعته تايلنا عفي أنا سيزي إرترا لبهالنا زي تقرأي خوين إثيوبيا ولبهالسي أي أمنو لي ኦሮሞ ነው على ሀገር ክምስርት ነው ትግርኛ ተናጋርልን ነው على ሀገር ክምስርት ነው ዓፋር ነው على ሀገር ክምስርት ነው ሁሉስ ነው على በቧንቋ ሀገር ኮን ነው ይልና احنا قاتلنا يو حساوها قدسي ይልና يو ትግርኛ ምስ ትግርኛ ተኮይና ደስ ይደና ሁላይና ካላ ተዳመና ነበር ግን ትግርኛ ለትግርኛ ክትኮን ተኮይና ሲ ታይ ሪሶርስ ነና ምክንያት ዓፋር ለሀገር ተመስሪቶምስ ተባሕርቱ ምጽዋዕ ላ ታለል ጽዋዕ ገለ ዓሰብ ላ ታለል ጽዋዕ ሲ ናይ ዓፋር ብሄር እዩ ናይ ዓፋር ግዛት መሬት እዩ አታ ዓፋር ብሄር ያውዝ ነበር ሶ احنا ባሕሪ ይብልና ነና ማለት እዩ መሬትና ለለ همت ልፍለጥና ትግርኛ መሬት ብዙሕ ልሙዕ ይኾነ እዚ ሪያሊቲ እዩ ሶ همينا هنقبر كالي حسب دتن اللي شيء محشيلنا كاوساتهم لوزي اتو قالوا ارترايول قالوا هذا جرجن نساني راك لك هذين بي مسعفر قالوا يخونا نحن نعفر تطايقنا يخونا نعفر تسالينا يخونا هاي اجي تخكل لها حاجه انا كنت برايا قلنا انا كنت يا من مسلكم حوات مالتي حجي حزب تግርኛ بحبار ስለዝኾነ ሰላም ይነብሪ ማለት አይኮነን ህዝብ ዓፋር ንወይን ፈሊ ሃገር በይኑ ነይሩ ማለት ሰላም ክነብሪ ማለት አይኮነን እዚ ሓደ ሃይማኖት ሓደ ቋንቋ ስለዝኾንካ ሰላም ንሰላም ውሕስና ይኾነ ካይ ማለት አይኮን እዚ ፍጹም ጌጋይ እዚ ብምንታይ ንርዳ እንድሕርዳልኩም ሶማል ክንር እንኽእሊና የመን ክንር እንኽእሊና ሶሪያ ማለት ሓደ ዓይነት ቋንቋ ሓደ ዓይነት ሃይማኖት ዘለዎም ሰባት ግን ንሓድሕዶም ዝጫፋጨፉ ዝቃተሉ ብዘይን ሕስያ ማለት ሕጂ ኢትዮጵያ ካስ ተፈላለየ ሃይማኖትን ብሄርን ስለዘለዋ ሰላም ክትነብር አይትኽእልንያ ማለት አይኮን ንዘመናት ሰላም ኮይና ነይራ ንዘመናት ካ ተዋጊያ ማለት ሶታይ ዓፋር በተኸይዱ ትግርኛ በተኸይዱ ገለ እዚ ጽቡቕ ሓሳቡን አይኮነን ንሓደ ህዝቢ ሓደ ዘብሎ ባህሉን ቋንቋን መሰረት ስለዝገበረ አይኮነን ታይዳ ሓደ ታሪኽ ክህልዎ ኣለዎ ናተይ ዝብሎ ናይ ሓባር ታሪኽ ክህልዎ ኣለዎ ማለት ሕጂ ናይ ህዝቢ ዓፋር ከም ካልኦት ህዝቢ ትግርኛን ዓረብን ማለት ካብ ጥንቲ ዝነበረ ካብ ጥንቲ ጥቅምቲ ዝነበረ ሓደ ታሪኽ ሓደ ዝኾነ ማንነት ዘለዎ ማለት ንኣብነት ሕጂ ዘለዎ ዓፋር ኳስ ኣብ ክልተ ይኽፈሉ ማለት አይ ቲንክ ተዘይተጋጌ ኣዶ ዕማራ እና ሳዕማራ ይባሃሉ ተዘይተጋጌ ማለት ቀይሕትን ጻዓዱና ተባሃሉ ዝልለዩ ማለት ሕጂ ካብ ሚል ከባቢ ዘለዎ ዝተፈለየ ዓሌት ኣሎ ሚል ናብዝን ጭፍራ ገለ ከባቢ ከዓ ዝተፈለየ ዓሌታት ኣለዎ እንትን ማለት ግን ካብ ጅቡቲ ጀሚርካ እስካ ኤሪትራ ዘሎ ዓፋር ብሓደ ንጉስ ስቲል ማለት ሓደ ብሃይማኖታዊ መራሕ ኣለዎ አይ ቲንክ ተዘይተጋጊ ዓሚ ይመስለኒ ሓድሽ ካሊ መሪጾም ኣለዎ ማለት ህዝቢ ትግርኛ ግን ካብ ራያ ጀሚሩ እስካብ ኤርትራ ዘሎ ሓደ ቋንቋ ኳታሎ ሓደ ዓይነት ስነልቦና መራሒ ግን የብሉን ከም ዓፋር ሓደ ዓይነት ስነልቦና ዘለዎ ህዝቢ ኣብ ኣፍሪካ የለን ፍጹም ማለት ካብ ጅቡቲ ጀሚርካ እስካ ኤሪትራ ማለት ሓደ መራሒ ኣለዎ እስካብ ሕጂ ማለት ዝተፈላለዩ መንግስቲ ሃሊዎ ዝተፈላለዩ ፓስፖርት ሃሊዎ ግን ሓደ ዓይነት ስነልቦና ሓደ መራሒ ሃይማኖትን ኣለዎ ማለት ትግርኛ ኸ ፍጹም የብሉን ማለት እንታይ ዳ ሕሉፍ ሓሊፉስ ናብ ኤርትራ እንድሕር ዳ ኸይድና ማለት ኣከለ ጉዛይ ሓማሴን ገለ እናተባሃለ ኣብ ዲያስፖራ ማለት ሓመድ እዮም ዝጋበሩ እዛ ከም ኣብ ደገ ስለዘሎ መሬት ከም የለን ማለት دحان نقرفه عمرت كومو سلازل دي أبدأ قوتي حمد كلامه داي ألفي أبوشتي نو صنحمو أبوشتي إرتراوي أكابد جا خندي 9 حدا سقص كمل ودعني عندك زي 100 غير كاود دايو سرش عن 9 حدا كاود نقدر أتري لها أبوشتي إرترا دا كسابيل كاميرات رجعت كوي خات بحاله يكون عند خت حساب كجليس كان إنه على خت ما قوتن كتواقعان مالتي زي مريت سواتي نجزابير مخانو ترسي تخاحدس مريت شعبي مريت سواتي كسابيل كارجعت نات بحال كان نات شغلر كان دي خاطر بس يكون عند حساب كجليس كتوادا مالتي حجي أب even زخمتي عينت نجر حجي مالتي ناب تجري تأتل لا مالتي إذا تأتل لازل مخنيات كأند مخنيات شعبية إيدنا مر ناب إيد تجري سلازح حوسة مالتي شعبية زحاتوا يتينيهم نجر مالتي سناي نجر زنبرة عرق يزخون
زخمتي عينت مكففال رايا شيره عدوى እንዳተባሃለ ሕጂ ኣብ ትግራይ ኣትያላ ማለት እዩ ሶ ኣብ ትግራዋይ ኮይኑ ኤርትራዊ ኮይኑ ንህዝቢ ዓፋር ክጻረፍ ዝኽእል ሞራል ፍጹም የለን ይኽእልዎን ኣይኽእልን ምክንያቱም ኣነ ዓፋር ኣጸቢቀ እየ ዝፈልጦ ማለት እዩ ብጣዕሚ እዮም ባይዘወይ ብሪላንት ማለት እዩ ብጣዕሚ እዮም በልሕቲ ኣነ እስካብ ሚለ ኸይደ ተዋጊ ኣነ ሰራዊት ትግራይ ኮይነ ማለት እዩ ኢቭን ናብ ሽኸትን ናብ ዓላምኑን ከይደ ማለት እዩ ሶ ንስኹም ጓራያ ሓፍተይ ስምዒታዊ ትኾነ ሓደ ስድታት ሰባት ክጻረፉ ይኽእሉ ኣብ ትግራዋይ ኮይኑ ብዙሕ ምሁር ኣሎ ብዙሕ መስተውዓል ኣሎ ብዙሕ ስድን ሰራቕን ሌባን ኣሎ ማለት እዩ ኢቭን ኣብ ዓፋር ከም ብተመሳሳሊ ማለት ምክንያቱም ሰብ ፍጹም ኮይኑ ሰብ ስለዚ የለ ማለት እዩ እና እዚ ተሓሳበይ ቴንኪው ዕድልካ ስለዝሃብክን ጓራያ ሓፍተይ ክትቀጽል ትኽእል ኢኻ ንስኽ ቴንኪው 91 ንቀጽል እስኪ ኤርትራው ካኹም ሰምዖ ተንፈስ መጀመሪያ እንታይ ኣሎ መስለካ ከምዚ ንዓፋር መጉስካ ንህዝቢ ትግራይ ነቲ ትግራዋይ ኣትላለኻ ነቲ ትግራዋይ ከዓኒ ኣናኢስካ ገለ كنقرأ أنا أسكت حوي لما أنا أسكت زيت الزرب بزرب تاني كم مسكاب زرب تاني كم زربنا زربنا فابنت نقول عفار كنقرأ وبالي بدالي كم عفار تولده I think كم دولة تماريته أنا أي كم بلد الله حجي ده اللي مثلك تعب كرم أفريقيا ده نقول تهزبي توها سبي فابنت نقول عفار سي تري الله خسلم تاي تواشي أمس عفار أبتقى أصل زلوا إذا ردي خاني أبتدقى يبتي يفترض الله عن قوم بيتم حراد الله قوم نجي تهزك فلاني يدخل خملك على سبلات ما حرينا المسلم يقول لك أتم عفار صار البحر مر على المسلم تم تقرني المسلم هجي نزل بزيك فلاني فتين كا عفار كم زي يوم عفار سومال لهم دكاتور نحرهم من سخداني عفار سومالين بنتاي بعانيت نحرم زوادو ساتم يمكن نقرأك أب حزب تግራይ ኮሞሪና ይፈልጥና ኣብ ህዝቢ ኤርትራ ግን ኮሞሪና ይፈልጥና ሳታም ድቃተር እንደሕኹም ሲኻ ማለት ስለዚ እቲ እንታይ ኣኻት ግብር ዘለካ መስሊካ ህዝቢ ሓደ ምዃን ኢኻ ትምህር ዘለካ እምበር እዚ መሬት እዚ ናይ ከምዚ እዚ ከምዚ እዞም ዓለ እዚኦም ከምዚኦም ገለ ትብል ተሊኻ ነቲ ህዝቢ ወላ ሓንቲ ረብሓ ከምፃሉንኻ ህዝቢ ኤርትራ ካብ ጫፍ ናብ ጫፍ ንኤርትራ ወዲቑላ እዩ ዓፋር ይኹን ሰህው ይኹን ትግርኛ ይኹን ኩሉ ወዲቑላ ህዝቢ ትግራይ ከዓኒ ንትግራይ ኩላ ነታ ብሄራዊ ክሳይ ወዲቑላ እዩ سخام زعما تግራይ ህዝብኻ ብቴንዳ ተደርቢ ዘሎ ብዛዕባ ይኻ ተሓስብ ዘለካ ዛዕማ መሬትካ ተወሪሩ ዘሎ ብገበት ብሰራኣት ከም ዝሕጅስኻ እዚ መሬትና እናበሉ ዝመቃቀሉ ሰባት መሬትካ ሕዲጎም ካለሎ ብዛዕባ ይኻ ተሓስብ ዘለካ ተንስኹም እንዲኹም ሕዲኩምና صنعمو مس ألف زراي متيهم سخم ده يكونكم لحد مليون عاتهم زاتونتكم لحجي أفكار مليخة حاجة شعبية أفكار مليخة تقرأ حجي ندحري نقول رأياسي ما أبنت بزاف عفر ندحر مقبيش كلا أسافر فرق الغورات ردي خان نقول حليفة كتب أي تخليني إحنا قلنا نتقرأ حليفة كتب أي تخليني نتعافر هنا تتهزبي توها سبي أبنت بتعدم حراد الله تقرأي نستام حراد الله مسو توها سبي بزن يرتراد الله خاني حجي أبجز السلام كله يواصلني لازم الحبرة ساب قرن أفريقيا الله ولا حد فلالي تقولين بالسودان زول يرتراو خان من السودان استوى سبي كم داول كيد قصل مالي لازم كم يجرك سلام تنسي خا حدا عينة حزب مخانك سبق دول كامبر تقرأي عفرو زيدو داولك كتفلالي أي تقولين خا زحوي نقرأك أنا كم يجي قلنا هنا زين فلالي 9 حدا حجي سنسخات ولا نازل خاسي حدا إذن خاسي إذا تيمبرنا إذن تيمبر زبهر الله وشتنا ملأخت زم حلالف مالتيو تيمبر خا قلبات مثلني حجي نزحونا سي مسجي مالتيو سريس لقايو تيمبر قلباتيو حجي سنهزو تقرأي نايسكاس نعفر ختموغس كوم أيكون نزل زنبرا كل عفر سي يفضل يطبق غيره كم زي لكساب كم زي بوتا غيره كم زي عينة حورة سبيهم إلو يزعرب نير هذا من حدار حالك سيالوب هزب تقرأي كوحنا قرأيك عن نهزبي نعم صحيح وحان كتزارب كنا حتى خنا اسمعك مالت تيمبرخا قلبات زخناس كنا اسمعك حجة نحنا انتين بلا لنا مسخ انتين بلا لخا هذا عفار دو قلدا يتولي لكا انت قلنا زين بل مسخا تقرينيا خوين كادي يكون كان خفتت الكا بزعبا تقرينيا خا كتزارب متخاذ لخا ارتراوي الكامش ما ارتراوي تبلنا سيلكا سبيه بلنا ارتراو دو قال ملدا يتبلنا يتفل علينا بقى سمو خان كاطرح امين كسبيه الخمسنا حجة نسخا ارتراوي
ክትብል ኖርማል እዩ ሰብ ከኣናቱ ብሄር ወይ ከኣናቱ ዓሌት ዘመዱ ክዛረብ ከኣነውር እዩ እዚ አንሕና ክንነግረካ 91 አንሕና ኤርትራውያን ኣይኮናን ማዕረይ አንሕና ተጋሩ ኣብ ኢትዮጵያ ነበር ኢና ኣብ ትግራይ ከዓ ኣይኮነን ዶ ብሄርካ ወላ ዓሌትካ ክትዛረብ መሰል ኣለካ ኣነ ጓልክ ክስተ ናይ ማል መሰለ ይሕልው ኣብ ኤርትራ ግን ኸሙን ክትብሉ ዕድል የብልኩም እንተልኩም ከዓ ትቆሽሞዱ እንዳ ቦይታ ዓገሰ እንዳ ኣዳሃሎ ካትሰፍር ምኽንያቱ ፍርሐለኩም ምኽንያቱ ዝተለጋገበ ስለ ዝኾነ ከምዚ ጠጋገንኩም ስለ ዝሓዝኩም ኣታ ኤርትራ ክስተን ተይሉስ ወይ ንክስተ ከይተስምዕዎ እዝንዕዎ ስዋ ዓይኑ ዓምትዎ ትብሉ ኣለኩም ንምንታይ ፍርሐለኩም ሻቕሎት ኣለኩም ምኽንያቱ ሳሆ እዩ እንተይሉ ዓፋር እዩ እንተይሉ ተሓደ ከምዚ እንተልኩም ፋሕፋሕ ክንብል ኢናልኩም ስግኣት ኣለኩም እዚ ዓርሰ እምነት ዘይብሉ ህንፀት ስለ ዘለኩም እዩ ሰብ ብመንነቱ ዓፋር ይኹን ሳሆ ይኹን ብሌን ይኹን ክዛረብ ከሎሲ ንምንታይ እዮም ትፈርሑ ኤርትራውያን በቃ እውን ኣብ ምሽት ምልሕ ኮይም ዝብሉ ዝኾነ ሰብ ኣነስ ከምዚ እየ እንተይልዎም ኮመይቶን ሓደ ልቢ ሓደ ሰንባ ኢና ሓደ ልቢ ሓደ ሰንባ ዝበሃል ኣይኮነን ዶ ምስ ብሄር ብሄረሰብ ኣብ ሃገር ምስ ኣሕዋትካ እውን ሓደ ሳንባን ሓደ ልብን የብልካንኻ እንታይ ዓይነት ፖለቲካ እንትብሉ ሓደ ልቢ ንሕና ከምኡ ንብል እንታይ መስለኪ ወራያ